ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈن بىرلىكتە مېنىڭ ئامراق كىتابىمنى ئوقۇيمىز. كىتابىمنىڭ ئىسمى قەيسەر بۆجەن. كىتابىمىزنى ئوقۇشقا باشلايلى. بىر كۈنى بۆجەن دوستلىرى بىلەن مەسلىھەتلىشىپ، باغچىدا موزاي ئاچماقچى بولۇشۇپتۇ. بۆجەن ئانىسىدىن، «ئانا، بۈگۈن دوستلىرىم بىلەن باغچىغا بېرىپ ئويناپ كەلسەم بولامدۇ؟» دەپ سوراپتۇ. دادا توشقان تېزلا ماقۇل بولۇپتۇ. ئەمما ئانا توشقان، «بالام، بىز بىلەن بارساڭ بولاتتى. يېنىڭلاردا چوڭلار بولمىسا ئەنسىرەپ قالىدىكەنمەن» دەپتۇ. بۆجەن، «ئەنسىرىمە ئانا، باشقا يەرگە كەتمەيمىز، ئۆزئارا ئۇرۇشمايمىز، ئۆيگە كەچ قالمايمىز» دەپتۇ. ئانا توشقان ماقۇل بوپتۇ. بۇنىڭدىن بۆجەن ئىنتايىن خۇشال بولۇپ سەكرەپ كېتىپتۇ. بۆجەن سېۋىتىگە ئانىسى تەييارلاپ بەرگەن يېمەكلىكلەرنى سېلىپ، ناھايىتى خۇشال ھالدا ئۆيدىن چىقىپتۇ. ئانا توشقان ئىشىك ئالدىدا بالىسىغا قول بۇلغاۋاتقاچ، «بالام، ئۆزۈڭلارغا بەك دىققەت قىلىڭلار» دەپتۇ. بۆجەن دوستلىرى بىلەن سەكرىشىپ، تاقىلىشىپ، باغچىغا قاراپ مېڭىشىپتۇ. يول بويلىرى رەڭگارەڭ ئېچىلغان گۈللەر بىلەن تولغان بولۇپ، كېپىنەكلەر ئۇچۇپ يۈرۈشەتتى. دەرەخلەرگە چاڭگال سالغان قۇشلارنىڭ ۋىچىرلاشلىرى ئاڭلىنىپ تۇراتتى. بۆجەن ۋە دوستلىرى باغچىغا يېتىپ كېلىشىپتۇ. بۆجەن دوستلىرىغا بىر دەرەخنى كۆرسىتىپ تۇرۇپ، «قاراڭلار، قاراڭلار، ئاۋۇ دەرەخ ئاستىدا ئولتۇرايلى، ئەتراپى بەك چىرايلىق كۆرۈنۈۋاتىدۇ» دەپتۇ. ئۇ دەرەخنىڭ ئەتراپى گۈل-چېچەكلەر بىلەن تولغان، بىر تەرىپىدە سۇلار ئېقىپ تۇرغان، دەرەخنىڭ يوپۇرماقلىرى سايە تاشلىغان بولۇپ، ھەقىقەتەن جەلپ قىلارلىق ئىدى. بۆجەن ۋە دوستلىرى دەرەخنىڭ ئاستىغا ئولتۇرۇشۇپتۇ. ئۇلار ئۆزلىرى ئەكېلىپ كەلگەن يېمەكلىكلەرنى سېۋەتلىرىدىن چىقىرىشىپتۇ. بۆجەن، «دوستلار، كېلىپلا تاماق يېمەيلى. ئاۋۋال ئوينايلى. ھارغاندا، ئاچقاندا ئارام ئالغاچ، ئاندىن يەيلى» دەپتۇ. ھەممەيلەن ماقۇل بولۇشۇپتۇ. ئۇلار ئۇياقتىن بۇياققا يۈگۈرۈشۈپ، ئىنتايىن خۇشال ئوينىشىپتۇ. شۇ ئارىدا ئاسلانچاق، «مەن ھاردىم، سىزلەر ئويناڭلار» دېگىنىچە دەرەخنىڭ ئاستىغا كېلىپ سوزۇلۇپ يېتىپتۇ. ئاسلانچاق دوستلىرىنىڭ ئويناشلىرىنى تاماشا قىلغاچ ئۇيقۇغا كېتىپتۇ. شۇ ئەسنادا دەرەخ شاخلىرىنىڭ ئارىسىدىن بىر سېرىق يىلان ئاسلانچاققا يېقىنلىشىپتۇ. بۆجەننىڭ شۇ چاغدا ئالما يېگۈسى كېلىپ، دەرەخنىڭ يېنىغا كەپتۇ. بۆجەن ئالما ئېلىۋاتقىچە شىرلىغان ئاۋازنى ئاڭلاپتۇ-دە، ئۈستىگە قاراپتۇ. قارىغۇدەك بولسا، بىر سېرىق يىلان ئاسلانچاققا خۇشۇلدىغىنىچە يېقىنلاپ كېلىۋاتقۇدەك. قانداق قىلىشى كېرەك؟ ئەگەر ۋارقىرىسا، ئاسلانچاق قورقۇپ كېتىشى مۇمكىن. ناۋادا سېرىق يىلان قېچىپ كەتسە، باشقىلارغا زىيان-زەھمەت يەتكۈزىدۇ. بۆجەن يەنە قاراپ تۇرسا، كېچىكىدىغانلىقىنى ھېس قىلىپتۇ-دە، قىزىل ئالمىنى سېرىق يىلانغا قاراپ، «بىسمىللا» دەپ پۈتۈن كۈچى بىلەن ئەتتى. قىزىل ئالما سېرىق يىلاننىڭ دەل بېشىغا تېگىپتۇ. يىلان ئاچچىقتىن بىر خۇشۇلداپ ئۆلۈپتۇ. ئۇشتۇمتۇت چىققان ئاۋازدىن ئاسلانچاق ئويغىنىپ كېتىپتۇ. ئويناۋاتقان توشقانلارمۇ دەرھال دەرەخنىڭ يېنىغا كېلىشىپتۇ. ئۇلار يىلاننى كۆرۈپ، ھەيران بولغان ھالدا بىر-بىرىگە قارىشىپتۇ. بۆجەن يۈز بەرگەن ۋەقەنى سۆزلەپ بېرىپتۇ ۋە ئاسلانچاققا مۇنداق دەپتۇ: «سېنى چۆچۈتۈۋەتكەن بولسام كەچۈرگىن. ھەرگىز ئۇنداق دېمەڭ. سەن مېنىڭ ھاياتىمنى قۇتقۇزدۇڭ. ساڭا قانچىلىك رەھمەت ئېيتسام ئازلىق قىلىدۇ. رەھمەت ساڭا، كۆپ رەھمەت» دەپتۇ. «بۆجەن، سەن بەك قەيسەركەنسەن. سېنىڭ دوستلىرىڭ بولغانلىقىمىزدىن بىز بەك خۇشال بولدۇق» دېيىشىپتۇ. ھېكايە مۇشۇنچىلىك، ئاداشلار. خەير-خوش، قانىلىمغا ئابۇنە بولۇشنى ئۇنتۇماڭلار. خوش، ئاللاھقا ئامانەت.